مرچی پروگرام کہ دروگ ءَ دروگ راست ءَ راست شمئے دیما بئیگ ءَ۔ مئے مرچیگیں مہمان، مئے مرچیگیں مہمان یک مزنیں زانتکاریں، کلانیں، مشہوریں استادے۔ اے ٹرک ڈرائیورے نہ ایں، بلکہ بس استاد نہ ایں۔ اے انچو کہ شما اشکنگ ءَ گانے توار آیگ ءَ، اے واجہ یک مزنیں موسیقی ءِ مزنیں استادے، ماہریں زانتکاریں مردمے۔ ما شمارا گوں ایشی ءَ ملائیں۔ واجہ ءِ نام انت استاد وشان۔ استاد، ریکارڈنگ بئیگ ءَ کمکے۔ اچھا، ریکارڈنگ بئیگ ءَ؟ جی ہاں۔ اچھا۔ او۔ کمو جیگ میگ بند۔ جیگ بند کرا نا تو، تو ریکارڈنگ بئیگ ءَ۔ اچھا۔ جی، واجہ استاد۔ جی، جی۔ تو مارا اے بگوش درستاں چہ ساری کہ استیں تئی نام استاد وشان، پرچا استاد وشان؟ اچھا، تو مارا اے بگوش لالا، تئی سر کیا رستا؟ تو اے گپ ءَ خیر رند ءَ بی، تو وتی ہمے جواب ءَ من دے، ما ترا ادا انٹرویو کنگ ءَ لوٹائینتا، تو منی جواب ءَ دے کہ تئی نام وشان پرچا؟ جواب سوال اے تو باں، زندگی ءِ حصہ ءَ کسے سوال کا، کسے جواب دا۔ بلے من بھی، منی بھی تو استے، یک وجودے استے، من تو نی ترا سوالے جست کناں۔ بلے تئی وجہ تو وتی سوال بالکل وتی جاگہ ءَ ایریں، اے رندا من جواب دے۔ سوال ءِ جواب دے، رندا من ترا۔ بلے واجہ، من تئی جواب دے۔ بلے واجہ نی پروگرام ءَ اے ریکارڈنگ بگے تئی واسطہ تاکہ مردم تئی بارے ءَ بزانے کہ تو چی ئے، تئی نام کئے، تو چے وڑ سکتا، چی سکتا، چون شاعری، شعر گوشتگ۔ اچھا، اچھا، تو اچھا۔ منا دگہ ٹیم جست کنے نا۔ من ترا دگہ ٹیم پدا جست بکن۔ بلے جی۔ ادا منا سوال جست کنگے اجازت ہے، خالی جواب بھی دیا۔ جواب دے جی۔ تو منا چے جست کو؟ من گو تئی نام وشان ہے، پرچا چون تئی نام وشان بیتا؟ اچھا، وشان منی نام کیا واسطے ہے؟ جی۔ وشان، اے ناپگی نام ہے نے۔ بلے اللہ معاف بکا۔ اے سنگت سوسائٹی توکا تو کپے نا مختلف ہبر کنا۔ جی، جی۔ ہبر کے کنا، باز اچھے ہبر باں چو استے بیتانے گپ باں، تئی استے دلا نہ لگا نا۔ ہاں۔ تو زار بہ نا۔ اچھا۔ تو انچے گپ استے لاتے سنگت بیتگا شا انچے گپ منی گوما کتا تو استے ما استے دلا آورتا۔ آپ سے دل پاکے مردمے بھی جلدی دلا کارے۔ ہاں۔ او جلدی پدا وش میں۔ جی ہاں۔ تو استے اے سنگتا منا چڑینتا پدا استے دیرا چے منا آواز داتگا دومی سیمی روچا۔ ہاں۔ کہ بھئی تو وشانا دار ہے۔ تو بھئی ما وشانا۔ اچھا۔ تو گھڑی گھڑی استے منا استے چڑینتگے، گھڑی گھڑی پدا منا ہمے آواز داتے کہ تو وشانا دار، من تو ما وشانا، من تو چیا دار مامی؟ نہیں، اے گپا رند پدا جو استے چی بیتا، منی نام ہمدا چے، نام کپتا وشان، وشان، وشان۔ ہما وشان، منا روچے مرچی تک کسے کرے۔ کس اعتراض بھی نہ کرے۔ نی استے رنگ آورتا منی ناما، نی ساری اشکا وشان تا، نی استاد وشان۔ استاد وشان۔ جی ہو۔ اچھا تو منی جواب نہ دات لالا۔ کجا؟ ہمے نمت میں جست کو مگتی یہ سر یہ کار تھا۔ تو یک منٹ ما ترا دگہ سوالے کناں، پدا من ترا جواب داں۔ واجہ تو مارا اے بگوش کہ سیں تئی استاد کئے بیتا؟ تو بھی لالا گپ کنے۔ استادانی کدی استاد بھی ما تو استے نا کسانی چہ وتی بل بوتا چہ جو استے نا ایک دار ستگا۔ ہاں۔ ما اگا مرچی استاد یوں نا، ما وتی استاد وتوں، کوئی استاد مستاد منا نیست۔ نا، پدا بھی تو یکی کرو سکھ کتا گانے جنا۔ تو یار، لالا دگہ سوال جست بکن، تو اے سوال بل منا استاد دے، بس ما وتی استاد وتوں۔ چہ ٹھیک ہے، ما ترا دگہ گپے جناں، جستے کناں۔ بارے۔ تو اے بگوش کہ ترا اے شوق چون بیتا، یعنی اے فیلڈ تہا اتکے یا گشندہ تو بیتگے، ترا چون شوق بیتا کہ ما گانا جت کناں، ما گانا بجناں؟ اللہ معاف بکن، لالا ما جو تے چی بگوشاں ترا، نی تو زور گوشے ما وتی، تو نی زور گوشے ما وتی پتے اسٹوری بکشاں۔ نہیں، اگر تئی پتے اسٹوری کو تی گانے شوقا کو تعلق داری ہے، یہ بگوش۔ ہاں نا، چا دگہ وہ استاد مستاد منا نہ بیتا۔ البتہ اے بیتا ما جو استے مزن بیتگاں، بلے منا پتا دوست بارتا۔ ہاں۔ کدی منا پتا کوکا کتا بازارا برتا۔ ہاں۔ کدی دوست منا کشگا کتگے۔ ہے نا؟ تو ما جو استے نا دست نہ بندر کے بیتگاں، مطلب منا منی دست کسانی کے نہ استگا۔ کجام بھی جاگہ یا ما نشتگاں کسی بھی ما مطلب پتا کاسکار ہمراہ بیتگاں تو کدی ما پتا سوچتے۔ ہاں۔ مطلب دست یک صورت ہے، امید ارے، امید گپتگاں جو دوستیا چے نا۔ ہاں۔ تو یک روچے پتا جو استے ما کشگانے تا، ما روگے تا۔ روگے تے مطلب۔ ہاں۔ انچو، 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 تو تاکہ منی دست تے پتا بروتا شتا نا۔ میں چوکو، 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 چارا بھائی، باقاعدہ سارنگ آواز آئے گا۔ لیکن کیا؟ راگ یا آواز آئے گا، نوکی من زانگے کہ پتا بروتان توکا سارنگ آواز بیتا۔ نہیں، من نوکی زانگے، آ ٹائم من نہ بیتا۔ آواز بلے آواز پتا، پتا جو استے بروتا۔ چلے نا، ہم نقلی طلائے دنتان جو ہوتے ہیں، جو ہوتے ہیں نا۔ بلے، ہاں۔ تو نہیں تھا۔ ہاں۔ منی پتا جوتے، استے بلوچ جوتے میتگے کہ من تو نقلی بیتے۔ اللہ معاف بکا ہو۔ مطلب تارش پہلے بلوچ بنائے نا بھائی۔ صحیح۔ والد صاحب ایکسیڈنٹ بیتا نا، ایک کچھ کمو۔ گپ دراج انت، قصہ مختصر۔ ہاں۔ بہرحال ہمدا چہ منی شوق پیدا بیتا۔ چل پتے بلوچ۔ پتے بلوچ من چکم در جتگاں، آواز در کے بھائی۔ قدرت کرشمہ ہے نا۔ اور جیسے کہ بینجو ہے آواز۔ بینجو ہے آواز، جیسا جو استے ہارمونی ہے آواز۔ ہاں۔ ہے نا؟ ہاں۔ ایک ٹال ٹال تو کا موجود ہے، پتے بلوچ نہیں۔ اچھا۔ گڑا نہیں واللہ معاف بکا، پھر بھی شوق چون کپتا، مطلب پتے بلوچ؟ نہیں تو پتے بلوچ مزید من نہ دا پورا قصہ مکان تو دگہ گپ کنا دادا تو بھی یار، نہیں تو منا یہ خالی گوش۔ جی۔ بوشا تو پر پر مطلب۔ نہ، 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 سوال مکان، بس ما مطلب۔ نہ، ہاں، نہیں۔ خالی من یہ بوش کہ یہ تی سر جو اس نے یہ رستہ کہ من باز نہیں۔